صل علی رسول الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ سجن پیسر ما قائد تحریک مولانا ہدایت الرحمن صاحب و آئی ٹیم، آئی کارکناں درستاں مبارکباد دیاں۔ بہترین دھرنا بلوچستان حق کے واسطہ کہ آواز چست بیتا، جو انی پورا ہی بلوچستان آواز بنتا۔ شما گو گوادر تحریک ہیں، حق دو گوادر شما نام گئے، بلے مرچی پورا ہی بلوچستان، پورے بلوچستان سیاسی جماعت، پورے پاکستان سیاسی جماعت، درائیں ایجنسیز، درائیں مردم، ہر کس مولانا ہدایت الرحمن دے ڈسکس کنگے مرچی کے نشتگ ہمیں موقع انی بھی۔ تو ما شمارا مبارکباد بھی دیاں کہ انشاءاللہ باز جلد شمئی درائیں مطالبات منظور باں، چیا کہ دگہ راہ نیشانی کرا۔ اے عوامی تحریک، اے سیاسی تحریک، اے اصل جہد جو مرچی شما درتکگے، اے درستانی چمے پچ کنگے واسطہ کافی ہیں۔ اے 20 روچ، اے انشاءاللہ 120 روچ ہم بباں، ہمیں پیم شما تر و تازہ بے، چیا کہ شما حق سر ہے۔ شما حق سر اوشتاتگ اتاں۔ مولانا یک یک ہبر ہر ماتی ہے، ہر چکی ہے، ہر بزرگی ہے، ہر مردم دل آواز ہے۔ مرچی شام، مرچی جوان نشتگاں، پیر مرد نشتگاں، لوگا مئی مات و گوہار انتظار ہیں جمعہ ریلی واسطہ۔ اے پیسر کے سہ روچ پیسر کے ریلی، اے فیس بک، اے سوشل میڈیا، اے درائیں سیاسی جماعت گندگ ہیں کہ بلوچستان کدی جنین آدم در نیتکا چو منظم طریقے ء۔ اے شمئی وتی مبارکباد کہ شمارا قبول باتیں۔ مرچی منی سوال اے حکمراناں زیادہ نہیں، منی حکمران اے اپوزیشن لیڈر کجے ہیں؟ اے واجہ ثنا بلوچ کجے، سردار اختر جان مینگل کجے، محمود خان اچکزئی کجے، مولانا فضل الرحمان صاحب کجے، اے بلاول بھٹو کجے؟ شمارا ظاہر نہیں آئے گئے اے میڈیا توکا، بلے میڈیا وقت کے بہا بیتا۔ نی مرچی ما ہمیں سوال ہمیں اپوزیشن لیڈران چہ کنیں، اشان چہ وہ گلہ نہیں، وہ پس کورا، اشان وہ ہچ اختیار نہیں۔ اے کایاں رواں، بقول مردم اگا پاد اکشی پاد ہیں، بنند اکشی ننداں، بلے اختیار ہبر نہیں دا، ادا ہبر حق ہے۔ یک مردم اگر حق سر ہیں، 100 مردم حق سر مبی، ہما یک مردم مارا ضرورت ہے۔ آ مولانا ہدایت الرحمان صاحب یعنی۔ مرچی ما یک دگہ ہبرے نوکے کناں کہ یک چکے مردم داری پالینگے واسطہ، جب انسان دستا بھی پالینی تی دستے نہ بھی ہلئی دا واپس پدا رو ما یتیم خانے جمائی کا۔ نی گوادر شما بہا زرتا پاکستان داخل کتا۔ شما اگر سنبھالی تی نہ کنے پدا ہما ملکئی بدے تو شمی مہربانی بھی۔ اے گوادر اگر شما داشتی نہ کنے، شما سنبھالی تی نہ کن، کسانکی گوادر ہیں۔ آ سرا چہ شروع بھی، اے سرا 5 منٹ راہ بھی نہیں۔ اے آبادی کسانے آبادی، اے قوم مظلوم معصوم قوم۔ شمارا چہ دگہ بقول مولانا ہچ نہ لوٹگے، کروڑ نوکری و نہ لوٹگے، وتی حقا، وتی لوگا، وتی لوگے دپے، وتی کاروبار لوٹگے۔ اے شما اشیا دات نہ کنے، اے فوج، اے ایجنسی، اے حکومت، اے بلنگ و بانگ دعوی کہ سی پیک، سی پیک دنیا ء مستریں اسکیم ہے جی، دنیا ء مستریں پروجیکٹ ہے۔ اے پروجیکٹ ہم چے کنیں؟ جب ادا عام مردم ما اشے پا گلاس آپ سپائیں، آپ نے، لین نے، کاروبار نے، نی بلوچ عزت و باز دور ہے ابر انگا۔ نی بلے مولانا ء جد و جہد کہ مولانا درت کا، اے ہما قدیمی بلوچ ء واقعی نام پدا دیما آیا گئے۔ اے شمارا ما پدا یک مبارکباد دیاں کہ مرچی کوئٹہ توکا پٹھان بہ باں، پنجابی بہ باں، ہزارہ بہ باں، چاہے پروفیسر بہ باں، کارندہ بہ باں، تاجر بہ باں، درو ہم یکے ڈسکس کریں، یہ مولانا کون ہے؟ یہ مولانا کس پارٹی کا ہے؟ یہ مولانا کیوں نکلا ہے؟ یہ مولانا نی اشکنگ ہے، نی مولانا چارگ ہے، نی واقعی گوشنت دیم پہ دیم گواہی دے لا الہ الا اللہ کہ یار حقیقت پر یہ بندہ حق پر کھڑا ہے مولانا، یہ بہت بڑا لیڈر ہے اسی۔ نی مرچیگے 21می روچ، شمئی 20 روچ اے باز مزنیں ہبرے کہ شما چون منظم طریقے ء، بالکل سیاسی جدوجہد ء وتی کنگ ء اتاں۔ اے جدوجہد انی صرف گوادر ء واسطہ نہیں، انی دیما پورا بلوچستان، پورا پاکستان ء مردم ہمے پیم در کایاں۔ اشانا وت وتی واسطہ راہ خراب کتا۔ اے کسانیں جائزیں مطالبات جو منظور کت نہ کن ایشاں، گڑا ایشاں ہچ بھی کت نہ کناں۔ اے راہ ہمیش ایں کہ مردم وت پاد بہ، مردم وت پاد کہ وتی حق ءِ واسطہ، وتی حق ءِ واسطہ آواز بلند کن، نی آئی ءِ کار بی۔ ادا زور ءَ زور ما، زور شمارا اگر مان نے، شما وتی حق ءِ واسطہ در نیایتاں، گڑا شمئی مطالبات ایشاں منظور نہ کناں دگہ۔